ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይሓድግናን አይሓድግናን ይባርኽና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፍናን አይገድፍናን ይባርኽና ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ተኻተልቲ ናይ ጸጋ ዘመን መጉቦት አገልግሎት ምሳኹም ዘለኹ ከምቲ ልሙድ ሓውኹም ዲያቆን ዮናስ እየ ከም ፋሪ እግዚአብሔር አምላኽሎም ድማ ዓመፅ ኣብ ልዕሊ ልሳን ካልኣይ ክፋል ሒዘናኹም መፅእ ኣለኹ ከም ዝፍለጥ ቅድሚ ከባቢ 2 ሰሙን ኣቢሉ ዝኸውን ዓመፅ ኣብ ልዕሊ ልሳን ዝብል ሓደ ስራሕ ሰሪሕና ነርና ኣው ድማ መጽሐፍ ቅዱሳዊ ዝኾነ አስተምህሮ ዝተመሓለፈ ማለት ኩሉ ሰብ መጽሐፍ ቅዱስ ስለዝተቀሰ መጽሐፍ ቅዱስ ዘስተምር ዘሎ ማለት አይኮንም እቲ ጥንተ ጸላእ ዲያብሎስን እኳ ንደቂ ሰባት ዝፍትን ብዓቢው ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝፈትኖ መጽሐፍ ቅዱስ በመጥቃሲ ስለዚህ ኣብዘለና ዘመን ድማ እንተስ ብፍላጥ እንተስ ብዘይፍላጥ መጽሐፍ ቅዱስ እናተቀሱ ነገሩ ግን መጽሐፍ ቅዱስ ዝረግጹ መጽሐፍ ቅዱስ ዝእምፁ ሰባት بصحات يوم سلازي كم زفلت كلمة خلطة سومن كبابي عمز قبل علي لسان سبلا رستي حيزة مسيرة لومون كلا يكفال ناتو حيزة مسيرة له كبار جانا من أخلوم لما انريو حسب كاب ممر كاب حوري حنا الشمس بالحونانا حوري حنا الشم حونا انتاي كبلنا يحاورنا نسمعهم بسمعنا يدما مصحف قدس انتاي كم زبل امزازينا نمصحف قدس كم منفيت غيرنا نتي اي مصحف قدساوي بقال املاح كنفرس بقال املاح دما كنقنا كنقددينا مالتي سلازي ناب حاونا حوريا حناشم كحلفكم سناي مكتتال لومي بزقات امس كل اماني بقانقا دصلدل حموش تقص يدبك هذا برا حوارات كل تربعته هذا ما يقرن 10 4 فوق حموشته برا حوارات 10 9 4 16 بيشته برا حوارات 10 برا كارو انا 4 9 4 7 حمشي تقص لخبكم حقي ماركوس 10 تاع 10 7 ودا املاح يسوس تزارب وزربا انا بقى الاملاح حقس يقدسان ماي لورد ماركوس 10 6 تخاري وغويتا يستقبلالو كاب 10 6 زامن انت طمقن كده انت زي امنه خنني نتوم زامنو ابيت زامين كادي خايب غويتا تقبل كادي خاي تحطو است امراز خصعبم انتي بسميا غان تخوصيهم حراي بحدش لسان كزارو الربلو من زامنه قبلك قالو او سلازي تا لسان قنقم طلس من تحيزوا مس امنت تك حدا سب بقر بزقاطام زي بقانقاتات كصل زدليو انت يتدايلنا ويتقبلالو دا بيري قدسنا مسحلوك صدق مسحلوك هيوتك مستقيره بتاع مقن ايو صم ايو بتاعمي اب قله سفراخ قلخون زبوم كانس كلاتو زامنن تطمقكدا زامنن سيلكا بقانقا خزارب يلكا ويتا يسكرس انتي تلون يسوس كنتي ملست وحجي واغويتا فليا سبات تقتلو اخان غويتا يس ملسلو حونا حوري حنشم كل سب بقانقا ايو دزارب نمبال زمتم تقستات حد حمشتلو شاد شاي ابز فيديو خسعبلنا زم حمشت تقستات انتاي زبلم زلو كل سب بقانقا ايو ززارب نزبل زدقفو تقستات يمامصيلنا زلو قبراورات مراف 10 9 فوق 6 كورينا قبراورات مراف 10 فوق 4 جمير زلو قبراورات مراف 2 فوق 4 زلو قدماي قرنطس مراف 10 4 فوق 5 زلو እንደገና ማርቆስ ምዕራፍ 16 ካፈር 17 زلو ዘአመነ ኩሉ በቋንቋ ክዛረብ አለው ይብለና አለ ሐዋርያ ሐነሽ ዞም ተወስታድ ድማ ዚየሚ አነ
كونيلو أب لعل مصحف قدس يأمز الله عيبلن نقولن بزي فلات كوني خلي مو من هالبات إجزاير أملاح بمن كم زنا جرس اللي يتفلت نزت سمعوا زلهم كتصدلوا مو نشتحوا هاي تدعى صحتها اللي دويلك كتردعني اندر أتخكلها اللي دما كتملس منفساوي لبوين مخرهيني بعد بماركوس يخجم رأنا له معتي ماركوس حرنا بقرارات مثلا كيد ماركوس مراف 10 شدشة تعيسو هاوري حنا شبحاونا كل سب بلسان كزارب علو يبلنا بس حف قدس كل سب بلسان كم زي زارب نجرنا له جنسكي زم صوت أستات علو نعم دار أنا كان بعد أملاح كن كيد له معتي ماركوس مراف 10 شدشة كفادي 10 شدشته كم زيبل اتزا امنن استطمقن كدحنيو اتزا امنغنا كخننيو نتوم زا امنو از ملكت زي خصوبني بسمي اغان تخوصو بحدش قانقا خزاربو اتمان كحزو زقتل انت ستيو كوتو ايكو غدو امنيو اداوم احمات كونبرو نساتو من كحاويهم زبل حساب حونا هاوري حنشم كابزا طقس زيا لسان تبل طرح يوسيدو نقولو ግን አብዛ طقس زيا لسان طرح يكونتن تطقس زالا አብዛ طقس زيا اب ማርቆስ ምዕራፍ 16 ካፈደ 16 ተጠቅስ ዘሎ لسان طرح ይበለን ነቶም ዘአመኑ ወይ ድማ አቶም ዘአመኑ ኩሎም በልሳን ክዛረቢኦም طرح ይኮነን ዝብል ዘሎ انت دالو دلو اتم زامنو اذا ملكت زك صعبومي بسمي اغانن تخوصيوم حاده بحدش قانقا خزاربيوم كلته اتمان كحزيوم ثلاثه زقتل انت ستخاخطو اي غدومنيو اربعه اعداو ما حمات كون برنساتهم دما كحاويوم خمسه سو كم أنت دا أخوينو حاوريا حنا الشمحاوي بمسارة ماركوس معرف 16 كافر 16 كيدكا كل سب لسان كزارب اللو تبلتر أهليها كل سب دما أغان تخوص اللو أولوس من كل سب دا أغان تخوص خليلنا اللو بمسارة ماركوس 16 أخوينكا كل سب لسان بحدش قانقا خزاروا له خبلنا كل سب اغان تخوصا له كل سب اتمان كحزا له كل سب مرز خسبت له كل سب ايدو احمات كنبر له غني كابتمن هاديم كيتفلط بيخا حوري احنا شمحاوي وي كاباخوم كابتم نحوري احنا شم سمعكم تقعز لهم مرزستي بهوت زلو سب كباهم الله ويكا حومات كل سب يحويو سلازا امنكم كلكم حومات تحويهم اسكا حدا خلت فيديو نرأي انتاي زفتر زلو اب الزمن الناس كنرأي اسكن الملكة لغا بالنازريتو بيسوم لغا بعباويات ناكزيابر إسان ناكزيابر حوي فاير in the name of Jesus fire بيسوس كومفورتابل كونكا خوف زبالك يا خلو اسات عندكو يس اسات عندي دي اللغو
عندي ديالهم out بيسوسم out لا بارديا لا باردو سيفيليكا باراديانا ما فورادياسا I command you by the blood of Jesus in the name of Jesus Christ نتس out أخوة بكريستوس أو إذا حاولنا حج انتهي إذا قبل زلوا حواريات انتهي أمز قبريهم كم ذا أمثل الدراما ويدما كم ذا أمثل وق أمس حف قدس رينا نفلد دينا ممهرنا حواريات يوم أب قبر حواريات كم ذا أمثل ريهم تفلطوا حواريات حلومات كحوي خلوا نقدر ما قدم داخل يوم ورقس وبرور علبية وإنزابيس هبك ناهو بسمو لإيسوس كريستوس نازراوي تنس وهور ناخدو خلو ينبع بيتروس حقي ورق البرون يبلنان اتزلنا جن كبكاي بسم إيسوس كريستوس نازراوي تنس ناول يوم زخد نيرم كم زي حاونا زمن إسايز قبر زلو إسات وصع زبل أب حوارات يلن كل سب لسان كزارب علوه انت رأيلنا كم تقول سب كم تتبلو السخم بابا تبلوه بحانت إذا كما كسبت عندما أغان تخنوصو كلنا الزقبر زلو دراما جن مزحف قدساوي كلنا اسكالا قانم ملكت بالشمية تسحوي بالشمية تسحوي بالشمية تسحوي نفس اللقاء أكل اللقاء بيسوس كرسسم لقاء بعبيد انتوتا بيسوس كرسس ما يتكلم لقاء هدي سلطان قدام لخلقاء هيوتا نفسه أكله بيسوس كرسسم لقاء بيسوس كرسسم لقاء كفاية بيسوس كرسسم بقنا يدقم تمنت هوي لقى الكلنا بيسوس كرسسم هوي بيسوس كرسسم هوي بيسوس كرسسم كم لا تكون يوتا كم لا تكون هدي بيسوس كرسسم ساتمن فسكتس ساتمن فسكتس بيسوس كرسسم يوتا نتعلق بيسوس كرسسم يوتا نتعلق بيسوس كرسسم غورا على غيكاري غورا على غيكاري غورا على غيكاري غورا على سلسلة أي تخليني قافتي أو ساتمن فسكتس غورا على كبدا لقى رفتا لقى نفسا لقى أجرا لقى بيسوس كرسسم لقى أي تخليني قافتك منفس بيسوس كرسسم لقى الجيتا بيسوس كرسسم لقى هيوتا لقى هيوتا لقى بيسوس كرسسم تناغر منفس أمسلو منفس هيوتا لقى زبقس ألقى هيوتا بيجيتا بيسوس كرسسم لا بيسوس كرسسم هللويا زخول قعر تريقوا لهم حواريا حنشم حاونا لذا آمنوا إذا ملكت زيهم كسعبوا يمكن كله لسان طرح يكون نيرو نحومات مفواسي حواريات من كم يجري نحومات زفوس نيرو كم زوم حواتنا زقبرو زلودي أولوس اسكندرية قبرا حواريات مراف 16 كفادي 18 نتات أنقاليت سبيتي أولوس انتا يجيرو ويدما كم يجريو كفتات أنقاليت سبيتي أغاننت ويدما غانينا وسيو رخص منفس كم يجريو سيو اسكم زومنا حواتنا أنس أصرو قبرا حواريات مراف 16 خفر 18 كم زيبل نزي نقر الزون بزوح معالتات دقاقة متو أولوس دما دحري بزوح مسمم قلس إلو نترخص منفس كابا كتوص بسم إيسوس إزك الله بلو بتا جزئتي آون وزع في خلقة بحنتك قال كابا كتوص بسم إيسوس كريستوس إزك الله بلو بتا جزئتي آون وزع كم زي كريوس نحنا وق كنا ورا وق يلن عندنا قبرا حواريات مراف 14 أفقدي
كفور شمو تجميركم قبل استران استفتصمه اتكاب زولت جميرو مساغو زنبره زي كيد زنبره من اسي باولوس نابل استران مسمصه انتي كم زغبره تملكت باولوس شعو زب سبزي باولوس كزارب كله يسمعوا نبره باولوس كاتوكيرو طموتو كحو امنت كم زلو وريو خا بعب دمص تخيلكا باغاركا دوبل بلو بدديلو خا تزاوره بريد نزيهم شعوتهم ناي لستران سبات أمالك تمثلوا سبعة وردوا حبينا زول حقي أمالك سيسي سب مسيلهم نابانا وردوا زبول مايتي ريخ الله أولوس كما قسمت يزقبر نيرو انداخد خلو نقرأ ما قدو حمات كرو خلو يفوس انداخد خلو نقرأ ما قدو أغان ترأمس يوم يساقو نيرو نتو بيتاولم من خاطو لبيتروس كوم يزقبر صليو طبيتا تنسي الوا رياتو كوفي لها تقميطا سلازي اب مارقوس مراف 10 تو حد زلو لسان طرا هيكون تغليص زلو انتاي دا اغاننت موصا الله احواتنا ግን አጋንንቱ ኸውጹ ማዕረኸን ደይጻርለው ተመልከት ንኹሉ ይኮነንቶ ሃይቢያ አብዘይ ሞየም ዛት ዘሎ ዝንሷ ዝያቱ መንፈስ ቅዱስ አይተቀበልና ይኮንኩን ዝለካ ዘርለኹ እንደገና አትማን መሐዝ አለው አረግደፍ ግደፍ ነዚ ናሃወራ حنشم اتختل سبن بعلها هاورا حنشم كابتمن احدهم كل ما تشمايت بلن تخونيها تمن مسر اخوس حزيه ايمچما يتلنها باولوس ግን ተመን እኮ ተጠምጢሞ ይኔሩ حقي እቶም ሙሱዝ ነው ወርሳት አይ ሰብዚ አምላኽ ቆጽ አዝደለዩ ጠላላ ካብ ማዕበል ድሕኑ ካመረማ ካብ ባሕር ድሕኑ ናብ ዝመጽስ ሕጂ ካብ ተመን ከመውት ከሕጂ ሓብጥ ሕጂ ከመውት ኢሎም ናተጸበዩ ሁሉ ጳውሎስ ግን ተመን ጸጋቢና ፍታሐውሶ እንዲው ይብል አና ንስኻን ግን ተመን ይሕዛን ፈልዶ ወይ ከመርዝ ሰቲኻስ ቢወዲ ኻዘላ ኸሳብጅ ስለዚህ ማርቆስ ምዕራፍ 10 ተው 6 ዘሎ ልሳን ጥራሐይ ተነግረን አው ዘሎ ኩሎም ኩሉ ሰብ ልሳን ክዛረባለው ተአልካኒ ኩሉ ሰብ ድማ አው ተጣውሶም ዘሎ በሙሉም ክፍጽሞም አለው ሓደዚ በመቆጻል ሐዋርያ ሐነሽም ልብ ዘይበልካሉ እዚ ቃል እዚ ንመን ይዝነገር ዘሎ እዚ ቃል እዚ ንመን እዩ ዝንገር ዘሎ ኮንቶክሽዋል ነጽንዕ ኻምሽ ተብለ ሓቀይ በአውዱ ነጽንዕ እንዲህ ተብለ ሓቀይ ባዓላ ሐዋርያ ሐነሽም በአውዱ ነጽንዕ እንዲህ ተብለ እሞ አውዱ እንተ አደሊኻኮ ካብ ለዓል ጀምር ካብ ወደ 14 ማን ይጽሕፍዎ ናመን ይኸተጽሐይፉ በይናይ ቋንቋ ይኸተጽሐይፉ አበናይ ዘመን ይኸተጽሐይፉ ለና መሽ መጽሐፍ ከነጽና ኸልና ነጽና ስለዚህ ናመን ንመን እቶም ናይ ዝቃል ሰማዓት ማንዮም ተራልካ ካብ ወደ 14 ተመልከት እንሆነ ተም 11 አማ አድ ተቀሚጦም ከለው ተራዮም 11 ሐዋርያት እዩ ነቶም ምስተንሰ ዝራአዩ አይ አመንዎም ነበሩ እሞ ብዘይ ምእማኖምን ትር ልቦምን ዘለፎም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቶም 11 ብዘይ ምእማኖምን ትር ልቦምን ዘልፎም ዘሎ كم زبلهم ناب كل عالم كيلو نبذل له فترة كأونجيل سبحو نحاوريات نتوم 11 حاوريات إزمن اختزي زاربهم زلوا لبو اتزا آمنا ستأمكن كدحنيو اتزا آمنا جنا كخونني بتنسخهم بسببكم السبكة آمنو ستأمك كدحنيو زي آمنا جن كخونني مسبلا نتوم زا آمنو إزمن الكتزي كسعبهم إيو نتوم زعامنو تباهلهم زلو ابز نتوم زعامنو زبحال زلو من يوم نتوم بزي مእማኖም ትር ልቦምን ዝተዘለፉ ሐዋርያት እዚ ቃል እዚ ና ሐዋርያት እንበር ንኹሉ ይኮነን ዝምልከት በኸመይኮም ኢልካ አይትብለንን እስኪ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 25 ነንብብ ይቅርታ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 28 ካፍ ወደ 16 ከነንብብ እቶም 11 ደቀ መዛሙርት ድማ ናብቲ ኢየሱስ ዝነገሮም እንባገይላ ኮዱ ምስራ አይወኻ አሰጎዱ ገሊኦም ግና ተጠራጠሩ
ካብዞም 11 ሐዋርያት ለቡ እቶም 11 ደቀ መዛሙርቱ ድማ ናብቲ ኢየሱስ ዝነበሮ እምባገይላ ከዱ ምስራ አይወኻ አሰገዱሉ ገሊኦም ግና ተጠራጠሩ ሬኻ አማርቆሽ እንታይሉን ነቶም ዘአምኑ ክብል ከሎ ካብዞም 12 ደቀ መዛሙርት ሐዋርያት ውን ዝተጠራጠሩ ነይሮም እዮም ስለዚህ ሐዋርያት ክሰብክዮም ዝኸዱ ዘለው ናብ ዓለም ሙሉኦም ክሰብኩ ዝኸዱ ዘለው ስለዚህ ናብ ዓለም ሙሉእ ክሰብኩ ኸዱ ከለው ብቋንቋ ክዛረቡ እዮም ሕሙማት ክፍውሱ እዮም ለምጻማት ከንጽዮም አትማን ክረግጹ እዮም ዝቀትል መስተንተሰተዩ ክፍወሱ እዮም ከሐውየ ምንም አይገብሮምን من ኢየሱስ ክርስቶስ ስልጣን ሂቦም ስለዘሎ ሁሩ ወማሃሩ ለዘያአምኑ ወንጌል መንግስተ ሰማያት ወአጠምቅዎሙ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይሉ ናብ አሕዛብ ይሰዶም ስለዘሎ ስለዚህ እዚህ ንመን ይተአልካኒ ናሐዋርያት ኮንቴክስቹዋል አጽናያ ናሐዋርያት እዩ ናሐዋርያት ይዝመልከት ናሐዋርያት ስለዝመልከት ናሐዋርያት ስለዝመልከት ንኩሉን ተዳልካኒ ኩሎም ከም ከም ዘይገብሩ ኸሪካ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ተመልከት ፊልጶስ ነቲ ስሉብ ኢትዮጵያዊ አጣሚቅዎ እቲ ስሉብ ኢትዮጵያዊ ግን እኮ ብልሳን አይተዛረበን ነገሩ ግን ጳውሎስ ኣብ ግብረ ሐዋርያት 19 ምስ አጠመቀ ኢዱ መሰምብረሎም እቶም ሰባት በቋንቋ ተዛሪቦም እንደገና ፊልጶስ ኣብ ሰማርያ ወንጌል ሰብኩ ብዙ ሐሳባት ድማ አሚኑ ነገሩ ግን ብስም ኢየሱስ ክርስቶስ አተጠመቁ በር መንፈስ ቅዱስ እኮ አይተቀበሉን ስለምንታይ ሐዋርያት መጽዮም ኢዶም መሰምብረሎም እቶም ሰባት መንፈስ ቅዱስ ተቀበሉ ስለምንታይ ንሐዋርያት ዝተዋበ ስልጣን ይዚ ስልጣን እዚ ንሐዋርያት ዝተዋበ ስልጣን ስለዚህ ዳግመ ክለሳ ዳግመ ምጽናዕ የሊ ኢዛ ሐሳብ ዚ ሐዋርያ ሐነሽም ሐወይ ብትሕትና ሳልሳይ ብጣዕሚ ክትርዶ ዘለካ ክንርዶ ዘለና ኩላትና ከም ዝብል ቃል ኣሎ ነቶም ዘአመኑ እዚ ምልክት እዚ ክስዕቦም እዩ ወዘንተ ተአምር ለእለ አምኑ በስሜ ትተልዎሙ ነቶም ብስመይ ዘአመኑ እዚ ምልክት እዚ ክስዕቦም እዩ በእንግሊሽ ሆኖ follow ይዝብል ለቡ ነቶም ዘአምኑ እዚ ምልክት እዚ ክስዕቦም እዩ ናሐዋርያት ድንቂ ተአምራት ናሐዋርያት ይኽተሎም እዩ ይስዕቦም እዩ አስተውዕል ጳውሎስ አጋንንት ከውጽእ ከሎ ጳውሎስ ሕሙማት ከሕው ከሎ ጳውሎስ ጸልዩ በቋንቋ ከም ዝዛረቡ ክገብር ከሎ እዚ ድንቂ ትምህርትን ተአምራትን ንጳውሎስ ይኽተሎ እዩ ዘሎ ንጳውሎስ ይስዕቦ እዩ ዘሎ ንጳውሎስ ፈለው ይዝገብሮ ዘሎ ጳውሎስ ጴጥሮስ አይኮነን ከም ንጦቢታ ከም ሞት መሰተንሳ ንጴጥሮስ ድንቂን ትምህርትን ተአምራትን ስዕብዎ ጴጥሮስ አይኮነን ከም ሞት ዝትንስ ዘሎ እዚ ድንቂ ትምህርትን ተአምራትን ንጴጥሮስ ይስዕበሎ ንሐዋርያት ንዮሐንስን ጴጥሮስን ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ሐቀይ ነቲ ሕሙም ሰብአይ እንታይ ንሕና ወርቂ ኮነ ብሩር የብልናን ግንቃ ዘለና ክንበካይና ብስም ኢየሱስ ክርስቶስ ተንስ ምስብሎ ተንሲኡ ወአን ፈርዓፀ ከመ እጓል ሐቀይ ዘሊሊ እቲ ትምህርት ተአምራት አመኒ ዝፍጸም ዘሎ ኣብቲ ሕሙም ሰብ ስለዚህ ንሐዋርያት እዚ ድንቂ ትምህርትን ተአምራትን ይኽተሎም ኣሎ እና ነቶም ዘአምኑ እዚ ምልክት እዚ ክስዕቦም እዩ ክስዕቦም እዩ ጳውሎስ ሪእኻ ሙት ከተንስእ ከሎ እቲ ትምህርትን ተአምራትን አመኒ ዝፍጸም ዘሎ ኣብቲ ሙት ይስተንስእ ዘሎ ይቅርታ ኣብቲ ሙት ይፍጸም ዘሎ ስለዚህ ንጳውሎስ ትምህርትን ተአምራትን ይስዕበሎ ንጳውሎስ ትምህርትን ተአምራትን ፈለው ይገብረሎ ንጳውሎስ ትምህርትን ተአምራትን ይኽተለሎ ማለት ስለምንታይ እዚ ይኾናሎ ኩሉ ሰብ በሐዋርያት ከአምን ስለዝነበሩ
ونهنا يسمعيتو لازنتو نجر نحنا نايز نجر زي مسخاخرنا تبعهم إلى مش حوارات نايتن ساعة مسخاخر تداخلهم حوارات نايتن ساعة مسخاخر كم زخونو بكل سبك فلت الله سلام تاي مخنياتو نايتن ساعة مسخاخر تداخلهم ناي حوارات تمرتي بكل قبل كون الله بكل قبل كون لما حوارات حقኛታት ሐዋርያት ከም ዝኾኑ ና እግዚአብሔር ሐዋርያት ከም ዝኾኑ በሁሉ ሰብ ክእመን አለው ስለዚህ እዚ ትእምርትን ተአምራትን ክኽተሎሚ እግሮም ይዝኸይድ ንኣብነት ግብረ ሐዋርያት ምዕራፍ 14 ካብ ፍቅዲ 1 ክሳብ 5 ዘሎ አንብቦ ኣነ ፍቅዲ 5 ከንበልኩም ጎይታ ከዓ በታ በእዳዎም ክገብርዎ ዝህቦም ዝነበረ ትእምርትን ተአምራትን ነተቃል ጸጉኡ የጽንዕ ነበረ ለኻ በኢድ ሐዋርያት በኢድ ጳውሎስን ባርናባስን ትእምርትን ተአምራትን ምግባር ነተቃል ጸጉኡ የጽንዕ ነበረ ለሃሎ እንደገና ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ፍቅዲ 43 ብዙሕ ትእምርትን ተአምራትን ድማ በኢድ ሐዋርያት ተገብረ ኣብ ኩሎም ከአፍራሓት ኮነ በኢድ ሐዋርያት ከዓ ብዙሕ ትእምርትን ተአምራትን ኮነ ኣብ ኩሎም ከዓ ፍርሓት ኮነ እንደገና ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ፍቅዲ 11 ሃናናን ሰጲራን ምስተቀስፉ ወይ ድማ ምስሞቱ እንታይ ዝብል ኣብ መላእታ ቤተ ክርስቲያን ኣብቶም ነዚ ነገር ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከዓ ዓቢ ፍርሓት ኮነ ሪጋላ ስለዚህ ማርቆስ ወንጌል እነቶም ዘአምኑ እዚ ምልክት እዚ ክስዕቦም ይዝበለ ንሐዋርያት ክስዕቦም ደድሕኦም ይዝኸይድ ስለምንታይ ናይ ክርስቶስ ሐዋርያት ከም ዝኾኑ ንኽእመን እንደገና ቅዱስ ጳውሎስ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ፍቅዲ 12 ከም ዝብል ኣነ ሐዋርያ ከም ዝኾንኩ ዘረድእ ብዙሕ ትእምርትን ተአምራትን ዘደንቕ ነገራትን ምስ ብዙሕ ትዕግስትን ኣብ ማእከልኩም ተገይሩ እዩ ባቡ ኣነ ሐዋርያ ከም ዝኾንኩ ዘረድእ ብዙሕ ትእምርትን ተአምራትን ዘደንቕ ነገራትን ምስ ብዙሕ ትዕግስቲ ኣብ ማእከልኩም ተገይሩ እዩ ስለዚ ነቶም ዝኣምኑ እዚ ትእምርት እዚ ክስዕቦም እዩ ይብል ኣሎ እዚ ትእምርት እዚ ክስዕቦም እንታይ ሕሙም ምፍዋስ ብሓድሽ ቋንቋ ምዝራብ ሐዋርያት ኮ ዛሬቦም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ተዛሪቦም በሓድሽ ቋንቋ ሕሙም ምፍዋስ ሕሙም ከዓ ፈዊሶም ኣጥማን መሓዝ ኣጥማን ከዓ ሒዞም በዓል ጳውሎስ ተጠምጢሞም ምንም ኣይገብሮምን ኣብ ማዕረሞት በፂሖም ኣይሞቱን እዚ ንሐዋርያት ይኽተሎም እዮም ንዓይና ኣሃን ግን እንታይ እናበለ ይኽተለና ኣነ ንስኻን እኮ ንበዓል ጳውሎስ ክንቅበል እምበር ጳውሎስ ክንከውን ኣይተፀዋዕናን أنا نسخان ما نايب على بيتروس تمرت خناس نمر بيتروس كونكون أيتتصوعنا سلازي ماركوس مراف 16 بخمسين تزصنع نهزبنا دما تخكلنا زخونك الأملاخ انت زم حلف سنين قدس فؤاد أملاخ نزبل حسب علني ترى أتجاجي خرم دلويه ጸጋን ሰላምና የጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስመን ፈስኩ ይሁን ሰላም